السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اڄ اساں موجود ہیسے ظاہر پیر مامے والا سٹاپ آندے نیشنل ہائی وے احمد پور شرقیہ دے ایریے دے وچ، بہاول پور روڈ تے۔ تے اتھاں اساں آپت پور دا ٹبہ ہے، تہاکوں اے ٹبہ نظر آندا پیا ہوسی، اے قبرستان ہے۔ تے آپت پور دا ٹبہ ہے کہ قدیمی اتھاں کر جیڑھا شہر ہوندا ہا، بزرگ ݙسیندن کہ اتھاں کر اے شہر ہوندا، اے شہر یعنی کہ غرق تھیا ہویا ہے کہ اے تہاکوں ایندا اتھاں کر اے ٹھکریاں وی نظر آندیاں پیاں ہوسن۔ تے اتھاں کر لوگیں نے سونا وی کڈھے۔ اتھاں کر جیڑھی آبادی ہئی، کئی لوگیں نے اتھوں سونا کڈھے، اتھوں کر کھڈے مارے نے، سونا وی انہیں کوں ملے۔ تے اتھاں کر ہک اہم شخصیت ہن۔ تے اے بہت بڑا قبرستان ہے۔ ایں قبرستان دے وچ ہک بہت بڑی اہم شخصیت ہن، پیر سید کرم حسین شاہ بخاری رحمۃ اللہ علیہ۔ تے آواز وی تہاکوں آندی پئی ہوسی۔ تے انہیں دا اڄ عرس مبارک ہے، تاں او تہاکوں عرس مبارک وی ݙکھیندے سے۔ تے اے تہاکوں اے آپت پور دا ٹبہ دا مرکزی جیڑھا حصہ ہے، تے انشاءاللہ او وی ݙکھیسوں۔ تے اتھاں کر لوگیں نے بڑا سونا کڈھیے اور اتھاں کر سکے وی کڈھے نے قدیمی، یعنی کہ جیویں کرنسیاں چلدیاں ہن، دنیا جیویں گزری ہے، اتھاں کر سکے وی کڈھے نے۔ تے میں ہݨ ایندے نال نال تہاکوں اساں عرس مبارک وی ݙکھیندے سے، پیر سید کرم حسین شاہ بخاری رحمۃ اللہ علیہ۔ میں حاضر خدمت تھیم۔ رمضان شریف دا مہینہ، پچھلا ݙہاکا، آخری عشرہ، تے آپ ہیں مسجد دے اندر اعتکاف ٻیٹھے ہن۔ سبحان اللہ۔ تے سوہݨے انہاں کوں آکھیا، میکوں مل ویسن۔ میں حاضر خدمت تھیم، آپ مسجد دے اندر اعتکاف ٻیٹھے ہن۔ قدمیں تے ہتھ رکھیوم، ہتھ چمیوم تے میری کنڈ تھپیو نے، فرمائے نے، دعا کریندا ٻیٹھاں تیرے کیتے، اللہ تیکوں رنگ لیسی۔ آمین۔ شالا کرے کہیں مرشد دی نگاہ تھی پوے۔ اساں تاں نام ہے کہیں بھیم بھرم دا، توں ہئیں صاحب لاج شرم دا، زور فرید کوں تیݙے دم دا، لڳیاں سوڑ نبھائیں۔ سبحان اللہ۔ جی فرید فرمیندے ہن، تیݙے دھکڑے دھوڑے کھاندڑی ہاں، تیݙے نام توں مفت وکاندڑی ہاں، تیݙے باندیاں دی میں باندڑی ہاں، تیݙے در دے کتیاں نال۔ میکوں فرمیو نے، ظاہر پیر دربار تے جمعہ تساں پڑھائے وے؟ میں کہم جی ہا سئیں، میں پڑھائے۔ فرمائے اچھا، تیکوں مبارک تھی ڳئی۔ میں کہ سئیں، ولا کجھ میں پتہ تاں لڳے۔ آپ فرمائے نے، میں جمعہ نماز پڑھا تے اتھائیں ستا ہاں۔ میں کہم چلو کجھ آرام کر گھناں۔ میں ستا جو ہاں تے نندر آئی ہے، میکوں علی سئیں دی زیارت تھئی۔ سبحان اللہ۔ علی سئیں دی زیارت تھئی ہے۔ فرمائے نے، تہاݙا نوکر جمعہ پڑھیندا کھڑا ہا، تے ول میں اتھوں گزردا پیا ہم، تے میں کہم ظاہر پیر سئیں دی حاضری وی ݙتی ونڄاں۔ ول جلے گزریا نا، میں کہ چلو سید کرم حسین شاہ صاحب کوں ملیا۔ سبحان اللہ۔ میکوں پیر کرم حسین شاہ صاحب خود ڳالھ سݨائی مسجد ٻہہ تے، اللہ تعالیٰ انہاں دے قبر دے اُتے کیوں رحمت نزول فرماوے۔ اے جوان اپݨے کول رہ تاں ڳئے، لیکن چھپ تے رہ ڳئے، پتہ نہیں لڳا کہیں کوں جو ہستی کون رہ ڳئی ہے۔ جلے اتھوں قدم چاتے سے نا، ول پچھے پتہ لڳے یار ہستی کون ہے، ساݙے کول رہ ڳئی ہے۔ اللہ تعالیٰ انہاں دے خاندان دے اُتے دعا کرو چا۔ اللہ تعالیٰ انہاں دے خاندان دے اُتے رحمت فرماوے۔ جناب پیر اصغر شاہ صاحب کوں اللہ زندگی دراز فرماوے۔ انہاں کوں بھیڄو نے میݙے کول، فرمائے نے چلو قرآن پڑھا ݙے، میݙے بعد چلو میری مسند تاں سنبھالی رکھسی۔